Salam alaikum, je m'appelle Taïf Fatan, professeur physique, chimie. Aujourd'hui, nous allons faire une présentation, on va des travaux dirigés sous forme de quelques applications. Les cours on a déjà passé, on a déjà fait la séance passée. Les séances passées. Donc, aujourd'hui, on va commencer par application 1. Application numéro 1. Dans l'exemple, AB horizontal, BO incliné d'un angle alpha est égal à 60 degrés par rapport à la verticale et de longueur L est égal à 3,6 mètres. طبعا l'exercice يتجبرهم في الرابط اللي تحت الفيديو ان شاء الله. قال لك un solide S ponctuel de masse M est lancé du point A avec une vitesse initiale VA. La première question est de déterminer la nature du mouvement du solide S sur AB. Bon, il y a que déterminer la nature du mouvement نطرحه بعد كاع اللي قال له الشمال اللي عندنا. احنا عندنا point A و point B. Tout d'abord, nous représentons les forces اللي عندنا. عندنا les forces موجودين اللي هو les poids ou la réaction على les poids les R. Pour déterminer la nature du mouvement, nous d'après la RFD. Qu'est-ce que la RFD? La RFD, la somme de forces appliquées est égale à MA. La somme de forces appliquées est égale à MA. Comment nous la somme de forces appliquées est égale à MA? On projette sur AB. La projection sur AB nous donne que toutes les forces sont perpendiculaires à AB et toutes les forces perpendiculaires à leur déplacement, son travail est nul, c'est-à-dire, et sa projection encore est nulle. Maintenant, 0 est égal à MA, c'est-à-dire que A est égal à 0. Dès que A est égal à 0, c'est-à-dire que le mouvement est rectiligne uniforme, comme que V est constante, VA est égal à VB. Alors, les conditions qui ont le mouvement rectiligne uniforme, c'est-à-dire pourquoi? Parce que dès que la vitesse est constante, c'est-à-dire que A est égal à 0. A c'est la dérivée du V par rapport au temps. Quand la constante dérivée est ni. Donc, la première question. 1. Question 2, gagne 1, déterminer le mouvement sur les parties BO et donner l'expression de son accélération. Sur OB, il est sous forme de plan incliné, B. À l'angle. Donc on vit B, on vit O. نفس الشيء اللي نابليكو لا RFD واللي نريبريزونتو لي فورس اللي عندنا. ما فطرا لنا فورس جديد مازالوا عندنا لا فورس اللي كانوا عندنا R. Donc d'après نفس الشيء لا RFD. درك هذيك بي اللي نبروجيتو على لاكس AB اللي نبروجيت سير OB parce que نحن عندنا فاش لا بورسيون OB c'est-à-dire que هاي الفا اللي تعود نفسها هنا تياها لي دروات باراليل كوبو نفس لا دروات لي رانجل سون ايغو معناها هاي الفا هذه الفا دونك بي دي اكس عاد هنا شي تعود عاد ادجاسون معناها ديك نقولوا كوزينيس الفا ايتيغالاش اللي تعود تساوي هذه هي بي دي اكس وهذا هو الهيبوتنيس معناها تساوي بي دي اكس سير بي معناها هون عندنا موين بي دي اكس باسكو هي مخالفه اللي تعود ماشيه في ليسانس كونتر ديسانس دي موفمون هي ماشيه بي شور او ونحن عندنا عناش عنه هو ماشي تحت هي بي دي اكس هو ماشي الفوق انا موين بي دي اكس يتقال ام ا بوركوا ما درنا الاوتر فورس قلنا عنها شي بيربانديكولير وشي كامل بيربانديكولير طرافو يلو عداش نيل معناها موين بي دي اكس اللي هي موين بي كوس الفا est égal à MA. Ça s'implique que A est égal à H moins G cos alpha. L'état de l'application numérique est égal à H moins 5 mètres par seconde au carré. Donc, c'est la deuxième question. Là, au niveau de AB, on a le mouvement rectiligne ou au niveau de BO, on a le mouvement rectiligne uniformément varié. أنا عندي كتعود A est constant, c'est-à-dire que le mouvement est rectiligne uniformément varié. زين. 1.3 قال calculer la valeur minimale que doit avoir VA pour que la vitesse S s'annule à nous. هون عندنا ياك نكالكولي لا فيتاس. احنا راك عندنا الخيار. احنا عندنا لي فورس ولي ترافاي وعندنا مولي A.
معناها نقدروا نابليكو سواء لا ريلاسيون اندبوندون دي طون وسواء نابليكو لا تيوريم دينيرجي سينيتيك. نقولوا 1 3 d'après la relation indépendante du temps. ديك شي تقول لي؟ ديك تقول لي عن لا فيتاس فينال اللي هو في او كاري موين في بي au carré est égal déjà un facteur de la distance بين بي او اللي واش او بي. في او قالناهاش 0 و ا اللي تعود هون موين في بي او كاري est égal ا اللي هي موين دي فا 5 لان ا عادتاش كانت عندي 5 دي فا 5 فا او بي اللي تعوداش تعود اعطيها لك ليكزرسيس 3.6 حق دونك موين مشات مع موين تصبح عندي في بي او كاري ايت ايغالاش دي فوا 5 سي 10 10 فوا 3.6 اللي هي 10 فوا 36 فوا 10 اكسبوزون موين 100 اللي تعوداش 36 ça s'implique que VB est égal 6 mètres par seconde. Et comme que VA قلنا عنها اللي هي VB ça s'implique que VA est égal à 6 mètres par seconde. واضح؟ زين 3 قال لك انه arrive à un eau le solide quitte le plan incliné avec la vitesse VO. Représenter le vecteur VO puis établi dans les repères l'équation اللي قلنا le plan نوكي تماما عادي يتكلمنا عن mouvement d'un projectile. C'est-à-dire quoi? La première question قالنا représente اللي هو 3 1 représentation de la vitesse VO. احنا عندنا هون هذا هو البلان X وهذا هو البلان Y. عندنا هاي لو بوين هي لو بوين او جاي منهاش في او نفس الشيء للشمال مع انهم مغيرينه لانجل هو في او اللي تا ريبريزونتو وعد ان موفمون دان بروجيكتيل سيتادير كي هاي لو بوين هو اللي يشيتي فيها لو بوين اي ريبريزونتو هو نفس الشيء لا فيتاس اللي يعود هون في او لين يطيح بلوبجي ديك لا فيتاس هي تعود هي لا فيتاس دي سومي في اس. لا بلاسما هذه لانجل بسيطه انا عندي الفا كانت مع هذه لا دروات كي فيرتيكال وهاي لا دروات كي انكليني معناها عن الفا تعود هاي الفا تعود افيك لي فيرتيكال. دونك هذه اش ريبريزونطاسيون دو فور دو فيتيس راعيه نعدوا لي الشمايك توضح لنا كوما نعدوا كيسيون ليكواسيون دو لا تراجيكتوار pour déterminer voilà pour trouver l'équation de la trajectoire عندي un chemin suivi شنو هو ذاك دي لا تراجيكتوار l'équation de la trajectoire. La première chose اللي بعد كاع نسيت اللي قال له لي كونديسيون انيسيال الظروف البدائيه لي كونديسيون انيسيال وبور او عندي اكس او وعندي y او شنو هما دي كون شاطنا ان يستطيع تقال 0 من لوريجين سيتادير كي 0 تساوي 0 وسيتادير كي y 0 تساوي 0 نسوبوزو عنه الشاط من هنا ها معناتها 0 حتى لا ديستانس اللي ارتفعت حدنها شاطو في 0 شنو هي عندها لو بروجيتو ايسي سي في 0 اكس وايسي سي في 0 y. هاي الفا لا هي الفا واضح. هاي لاحظناهاش عتاش اوبوزي انا عاد عندي في 0 اكس وعاد عندي في 0 y. في 0 اكس هي تنعدل لا سينيس سي تري سيمبل اللي تعود عندي تساوي في 0 اكس سير في 0 واللي تنعدل الى لا كوزينيس هي تعود عندي في 0 y سير في 0 سي بور سلا عاد في 0 اكس تساوي في 0 سينيس الفا والاخرى عاد في 0 كوزينيس الفا. الى نو فهم لي كونديسيون انيسيال نبدا صنع ابليكي اللي قال له لا ار اف دي. نابليكي لا ار اف دي شنو معناها؟ انا اللي هنا بروجيتي على لي ديزاكس اللي عندي لاكس اكس ولاكس y